بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد، قال المؤلف رحمه الله في عمدة الأحكام: وعن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: من نسي وهو صائم فأكل أو شرب فليتم صومه فإنما أطعمه الله وسقاه. اے حدیث ہنچو کہ مارا شمارا معلوم ہے کہ صحیح حدیث نبی صلی اللہ علیہ وسلم عمدۃ الاحکام کتاب، اصل صحیح بخاری اور صحیح مسلم حدیث۔ تو اے حدیث ہم پیسرگیں حدیثاں ڈولا اے روچگ بابتا۔ اے حدیث تہا اللہ نبی صلی اللہ علیہ وسلم شی مختصر معنی ہمشی کہ واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرمائنی، واجہ نبی صلی اللہ علیہ وسلم اے گوشتگ، من نسی وهو صائم، ہر کس کہ بے حال ایں، روچگی حالتا، روچگیں پدا بے حال بیت، فأكل أو شرب، آیا ورگ وا یا کہ آپے وا، فليتم صومه، آ وتی روچگا پورا بکن، آ وتی روچگا پورا بکن، فإنما أطعمه الله وسقاه، اے بے شک اللہ رب العالمین چہ وتی فضل و کرم آئی، اے بزاں چہ وتی نیمگا وارینتا اللہ تعالی۔ اے بزاں اللہ نیمگا آئیا وارتا۔ تو اے حدیث مفہوم ہمے ڈولا ایں کہ یعنی ایشی حکم روچگی حالتا انسان بے حال بیت۔ روچگی حالتا انسان بے حال بیت۔ آئی ورگے وا یا آپے وا یا دگہ ہما کارے کت کہ آ روچگا پروشیت بے حالیا، بغیر چہ ورگ نوشگا۔ تو فليتم صومه، آ وتی روچگا جاری بکن، آ وتی روچگا پورا بکن، یتم معنی پورا بکن۔ پرچی کہ نی حدیث بازیں مسائل کہ استے آ مارا شور معلوم با۔ اے مختصر حدیث معنی ایں۔ ادا چہ حدیث اے معلوم بیت کہ بے حال لازم انسان بیت۔ بے حال لازم انسان بیت۔ انسان وا ای معنی ہوں بعض علماء گوشی چہ نسیان، یعنی بے حال بی باز۔ تو بے حال کہ انسان بیت، اور اے حدیث ءَ اے ہم معلوم بیت، اللہ رب العالمین ءِ عظیم رحمت، آئی مہربانی کہ بے حال بیگا اگاں یکیا روچگی حالتا آپے وا، ورگے وا، گڑا آئی وتی روچگا پورا بکن، روچگا پورا بکن۔ اے اللہ ءِ دین ءِ مہربانی، رحمت ایں۔ اے نہ ایں کہ اللہ تعالی گوشت پدا مثلاً دوبارہ نوک سر روچگ بداری۔ نہ، بلکہ آ روچگ ہمشیا پورا بکن اور پدا کہ استے آئی سرا قضا نیست، صحیح حکم ہمشی۔ و ادا اے حدیث معلوم بی، وهو صائم، روچگی حالتا۔ تو روچگ شما زانے کہ یک روچگی فرض ایں اور یکی نفل ایں۔ تو ادا اے حدیث دوئیناں شامل ایں۔ پرچی کہ روچگی چاہے فرض بی، چاہے نفل بی، اے حدیث دوئیناں شامل ایں۔ فليتم صومه، آ وتی روچگا پورا بکن۔ شما نشے کہ آئی روچگ آیا، اے روچگ بتا، آئی پورا بکن، یا کہ روچگ آئی قضائی پرین، اشی پورا بکن۔ اشی بارہ علماء اختلاف ہستیں۔ اولاً ہمشیں کہ روچگا پورا بکن، روچگا موا۔ مثلاً چونائیں کہ یکی شما بے حال بتن ورگ وا خلاص، اللہ گوشتہ معاف ہیں، چم واسطہ ورگ شروع کن۔ نہ، آئی ورگی نہیں، آئی ورگی نہیں، اے روچگ مکمل کنگی۔ تو اے یک مسئلہ ہے۔ دومی مسئلہ اش کہ آیا وتی روچگا پورا بکن، آئی سرا قضا ہستے یا نیستے؟ تو اے حدیث ء ظاہرا چشیں گپ نے کہ آئی سرا قضا ہستے یا نیستے۔ اے حدیث معنی ہمشیں کہ ہر یک کے روچگا بے حال بی، وتی روچگا پورا بکن۔ آیا یہ پادا قضائی پر یا پر نے، اے حدیث ء چشیں گپ نہیں۔ اے حدیث ء چشیں گپ نیست ظاہرا۔ چم واسطہ امام مالک رحمت اللہ علیہ کہ آ مدینہ امام بتگ، نبی صلی اللہ علیہ وسلم مسجد درس داتگی اور اولی صحیح کتاب کہ آ مرتب لکھتگ حدیث دنیا تہا فقہی اعتبارا آ امام مالک رحمت اللہ علیہ لکھتگ۔ تو عظیم امام ہے، چار امام چی یک امام ہے۔ آ گوشی کہ شی قضا پریں، آ گوشی شی قضا پریں، بلے گیشتر علماء جمہور آ گوشن قضا پر نیست۔ نما ادا اے حدیث ء وقتے کہ چاریں تو ما گوشیں کہ ادا چون بتکاں اے امام بلاہیں اے حدیثوں آئی کرا رستگ اور پدا آئی مخالفت چون کن؟ تو آ ہمیں جواب دا، آ گوشی کہ ادا قضاء ہچ ذکر نہیں۔ واجہ فرمائیں روچگا پورا کن۔ و روچگا پورا بکن، روچگا ما واوتگا، اے گپ و صحیح ہے، اشیا ما من نے، بلے قضاء بکن یا مکن، اشیا دا قضاء ذکر نہیں۔ تو ما قضائی چمو واسطہ گوشانے، پرچی کہ روچگ تعریف، روچگ تعریف ما شما ونت۔ روچگ تعریف چیا؟ یعنی وترا دارگ چہ ہر ہما چیزا کہ روچگا پروشی۔ وترا دارگ، نہ ورگ، نہ نوشگ، اے وترا دارگ تاکہ طلوع الفجر، تاکہ مغربا۔ نو ادا اے مردکا وترا نداشتگ وارتگی۔ یعنی آ روچگ حقیقت کہ تعریف ہیں کہ ہچ دپ بند کو موا، آ ودا پورا نہ بیت۔ آئی وا۔ چم واسطہ آ حقیقت روچگ تعریف دا پورا نہ بیتگ۔ یعنی چم واسطہ علماء گوشن کہ خاصتاً طالب علم ما کسانے برے برے ما چاریں، ما گندے لہتے امام ء حدیث ظاہر ء برابر ہے، بلے لہتے امام ء شی مخالفت کتا۔ چمو واسطہ مردم جلد بازی مکن۔ اے فتوی مدن کہ پوسٹ شنگ بکن دمانا کہ اے حدیث صحیح ہے نا، امام مالک ء خلاف کتا۔ چمو واسطہ شی شنگ بکن نا، اے ائمہ کرام احترام لوٹی اور اے شن علم چو کوہانی برابر برز بیتا۔ اے معمولی، یعنی مردم نہ بیتگاں کہ آہانی فتوی و آہانی تقوی معروف ہیں داں چچو سالاں و روگائیں آہانی نامہ باقاعدہ کتاب جوڑ بیتگاں، آہانی مسائل ہستاں۔ تو آئی حدیث جوابا یکی و آ ہمیں ڈولا داں۔ اوشی کہ ادا حقیقت روچگ جند معنی ہمشیں وترا دارگ، اور ادا چونکہ آیا حقیقت روچگ ادا نہ بیت، آیا وارت، چم واسطہ اشیا کہ ہستے قضا بکن۔ گڑا امام صاحب، اے حدیث معنی چی کہ روچگا پورا بکن؟ روچگا پورا بکن۔ اے حدیث معنی ہمشیں کہ آیا گناہ پر نہیں۔ آیا گناہ پر نہیں، فلیتم صومہ، ہنچو کہ قصدن اگہ یکے بوا گناہگار ہیں۔ ایشی معنی ہمشیں کہ اللہ معاف کتا، یعنی ہما ترا گناہ معاف کتا، بے حیال بتگے گناہ نہیں تی سرا، لہذا آ کہ واجب ہے، آ ہستے، آ آیا بکن۔ تو ادا اے ڈولا امام صاحب گوشی۔ بلے اگر ما حقیقت بچاریں، پدا دیگہ قیاس ہوں ہستاں۔ کہ مثلاً اوشاں کہ نماز ہے، نماز دزماز بے حال بیتے تو نماز وانت۔ چوئی کنگی؟ واپس نماز بوان۔ پدا نماز، دزماز کے نماز بوان۔ تو شما بے حال بتگن، شما بے حال بتگن، بل بے حال بتگن۔ تو معاف ہے، بلے نماز ترا وانگی۔ ہمیں ڈولا دگہ ادلہ وغیرہ زینتے۔ بلے حقیقت ہمشے کہ جمہور علماء کرام، اے دگہ گیشتر علماء، ائمہ اربعہ توکا، اے دگہ سئے امام، آ گوشن قضائی پر نیستیں۔ یکے ہمیں حدیث اش دلیل، اور دومی دگہ یک روایت ہستیں، امام دارقطنی روایت کتا، آئی توکائی ہستیں کہ فلا قضاء علیہ، آئی قضا پر نہیں، آئی قضا پر نہیں۔ وقتی کہ یہ حدیث مردو چاری، گڑا ہمیں معلوم بیت۔ یعنی خلاصہ گپ ہمشے، اگر یکیا روچگی حالتا ورگے وا یا نوشتے آپے یا دگہ مفطراتے کتے، آئی روچگ نہ پرشی۔ آئی روچگا بلے پورا بکن۔ اے نہ کہ بے حالے وارتگے و پدا شروع کن ورگا، نہ۔ پدا قصدن اگا یک گٹے ہوں وارتے آئی پرشی۔ مثلاً بے حالا یک دپارے وارتگ تے، ورگ وا، دومی دپارے دپائیں۔ حیالا کپت کہ ما روچگاں، نے اے دپارا اے ورگی نہیں۔ نو اگاں بلی دپائیں نے، اگاں اے رپورٹ حیالی آ، اے روچگ پرشت۔ اے روچگ پرشت، آ بایدیں آئی در بکا فوراً۔ تو اے نہ کہ آئی ورگی روچگا اشیا پورا بکن، بلے دگہ قضا آئی سرا نیست، آئی روچگی بیتا، آئی اللہ تعالی مہربانی و دین آسانی۔ ہمے پیما ایدگہ کاراگا ہنچو کتگاں، آئی مفطرات مثلاً جماع وغیرہ بے حیالی ہوں بیتکاں، تو چمو استا آئی روچہ نہ پرشی، روچہ صحیح۔ تو اے حدیث چہ اے ہم معلوم بیت کہ ورگ اور نوشگا چہ روچگ پرشی۔ روچگ پرشی، پرچے کہ ادا وقتی بے حیالی ماپے معنی اشیں کہ قصدنا روچگ پرشی۔ اور یک بلاہیں زنڈیں گناہے، انچو کہ بعضی روایت ہستیں کہ اگر یک روچے ورگ کہ ہستیں آئی پوریں دہرا روچگ بداری، آئی پورا کت نہ کنتیں۔ عظیم گناہ۔ دومی روچگ پرشیت ورگ و نوشگ اور ہرچی کہ ورگ و نوشگ حکم آئیں۔ ہرچی ورگ نوشگ حکم آئیں۔ مثلاً اے توکا غذائیت طاقت رسی، علماء گوشاں اے درو ہمیں چیز توکا گوننگو۔ مثلاً ڈرپ پہ جنے، طاقتی ڈرپ کہ جننتے، شی انسان طاقت رسی، اے ہوں ہمش توکا گوننگو۔ اور ہر ہما چیزے کہ آ انسان دپا چے، ہما ورگ و نوشگ صحیح راہ و ہمشہ نا۔ اے راہ چے، معتادیں راہ چے چیزے دپا شوت آئیے گا کہ استیں آئیے روچگ پرشی۔ الا بے حیالیا نہ پرشی۔ مثلاً یکے ورگ نہ وا، نہ نوشتے، بلے دگہ چیزے وارتے۔ لٹکے گونتے، دپا وتی چینا کہ چنگا لٹک شو۔ تو کچم است علماء گوشن، شی روچگ پرشی۔ مہرگے چیزے دپا شت۔ یا کہ دگہ چیزے نہ ورگے نہ نوشگے ہچی نہیں۔ بلے اے راہ کہ شت، یعنی لاپ تہا گٹا چے شت، گڑا تئی روچگ کہ ہستیں پرشی۔ الا بے حیالیا نہ پرشیت۔ اور ہمیں پیما دیما نوکے دگہ احکام ہوں کاینتے۔ اشی چہ بغیر پونزا چہ اگر چیزے بروتے، اشی چہ ہوں روچگ پرشیت، یا گٹا شوت، ایر بورت، آئی روچگ پرشی۔ انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہے، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ شما پونزا آپ شرما بکنے، الا ان تکون صائما، مگر روچگ حالتا۔ روچگ حالتا زیادہ آپ برزا مبرے انگو، تاکہ چو مبی کہ چمدا آپ بروتیں پدا۔ تو چدا چہ معلوم بی کہ پونز ذریعہ اگر چیز مان کنے، گڑا آئی چہ روچگ پرشیت۔ اور آیا گوشا چما شیا پرشی نہ پرشی؟ نبی صلی اللہ علیہ وسلم روایت ہستے کہ نبی صلی اللہ علیہ وسلم روچگی حالتا سرمک کتا، بلے روایت اگرچہ ضعیف ہے، بلے صحیح قول ہمشیں کہ سریموگا یا کہ پٹوک دوائی وغیرہ گوشا مان کنے یا کہ چمہ مان کنے، اشی چہ کہ ہستے نہ پرشی، پرچی نہ ورگے نہ نوشگے اور نہ آ چوشیں راہ ہے کہ آئیے حلقہ بروتیں۔ الا بعض علماء گوشی کہ احتیاط ہمشیں، اگر آئیے محسوس کو تام، گڑا کہ ہستے آ قضائیہ اے روچگے کا بایدیں بکن۔ تو اے چیزی احکام، اے انسان ءِ اے راہ چہ انسان آہاں وارت نوشت۔ لہتے بلے ہنچی چیز ہستاں کہ آ اے راہ چہ نہ رو جسم تہا، دگہ چیزوں ہستے کہ مثلاً آ بیمار جہلے کہ ہستیں راہ ڈاکٹر دوا داتا استعمال کن۔ یا کجام دگہ صورتے کہ ہستیں آئی لاپ مثلاً زخمی بی تلیں، چمدا چیزے ہم مان کتے۔ تو علماء گوشن کہ ای سر راہاں چے آئی روچہ نہ پرشی، روچہ نہ پرشی۔ ہمے پیما دگہ مثلاً راہاں جسما سچنے جنے، سچنے جنے، آ جسم تہا روت ہیں، تو آئی چے روچگ نہ پرشیت۔ بلے ہما دوا کہ آ طاقت زیری جسم، آ ورگ نوشگ حکم آئیں۔ آ چاہے چہ دپا روت ہیں یا کہ دستا چہ جسما ڈرپ ذریعہ مان کننتے، تو آئی چہ روچگ آئی انسان پرشی۔ تو ادا اے چیزیں مسائل کہ اے حدیث توکا مارا معلوم بیتا۔ اے وامشیں ورگے گو چیزی جسما برو۔ نو آیا درآیگا چیزی جسما در بیت ہوں روچگ پرشی یا نہ پرشی؟ پرشی؟ نہ پرشی۔ ہاں۔ ہاں، چیزی درآیگا ہوں، بغیر چہ ورگا درآیگا ہوں، روچگ پرشی۔ باز چیز ہستن کہ آہاں درآیگا چہ روچگ پرشی۔ مثلاً، ہمے واجہ چو نام گے کہ شانگیں۔ شانگے دو حکم، دو صورت ہیں۔ یک شانگے ہمشیں کہ آ ہنچو ترا، یعنی بغیر تی اختیارا تو شانے۔ بغیر اختیارا تو چیزی دی سلیں بوئی تو ہستے آئی چے بغیر اختیارا الٹی ترا آتک شانت۔ اشی ءَ چہ روچگ نہ پرشی، اشی ءَ چہ روچگ نہ پرشی۔ انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ روایت، من ذرعه القیء، ہر کسا کہ قے یعنی غالب بیت، بغیر قصد آئیگا، بغیر ارادہ یا، آئی روچہ نہ پرشی۔ من استقاء، ہر کسا قصداً کہ ہستیں الٹی کو یا شانت وترا شانیت، آئی روچگ پرشی۔ اگرچہ روایت ضعیف ہیں، بلے کہ استیں اجماع علماء اتفاق ہیں گپ سرا، اتفاق ہیں گپ سرا کہ ہر کسا زور وترا شان انت، آئی روچگ پرشیت۔ آئی روچگ پرشیت، مثلاً دست نکا کو شان انت وترا۔ یک چیزے زان کہ منی دل آئی چہ خراب بی، بار بار چارتی تک من بشان۔ یا کہ وتی لاپ مثلاً زور پر دا قصداً تاکہ من بشاناں، چہ مردم ہاں شانیت۔ تو قصداً وقتے کہ آئیا کہ ہستیں شانت، اگرچہ اے درک آئیگا جسم روگا نہیں، بلے اشی چہ روچگ آ پرشیت۔ ہمیں پیما جسم دگہ چیزے در کہتے آہوں آئی چہ روچگ پرشی، خون ہے مثلاً۔ خون ءِ درآیگا چہ یک خون ہمائیں کہ آ مات گوہارانی خاصیں ماہواری، آئی ءَ چہ روچگ پرشی۔ آ اگر روچگ ءَ مثلاً سجے روچا، بلے روچگ ءَ مغرب 5 منٹ ءَ پیسر آئی ءَ ہمیں خاصیں بیماری آتک، تو آئی ءَ اے روچگ آئی ءَ پروشت، آئی ءَ بایدیں پدا اے روچگ ءَ آئی ءَ کہ ہستیں قضائی بکن۔ تو اے یکے۔ دومی یک خون ہمائیں کہ تو آئی ءَ در کنے، آئی ءَ گوشن حجامہ، سر حجامہ کنے، جسم حجامہ کنے۔ اشی بابت نبی صلی اللہ علیہ وسلم احادیث مختلف ہیں۔ جمہور علماء آ گوشاں کہ خون در کنگا چہ روچگ نہ پرشی۔ جمہور علماء الا کہ آئی ءَ چہ سک کمزوری بیتیں، گڑا گوشاں کہ مکن بایدیں۔ امام احمد رحمۃ اللہ علیہ آ گوشی کہ خون در کنگا حجامہ ءَ چہ روچگ پرشی۔ حجامہ ءَ چہ روچگ پرشی، پرچہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث دوئیں ہستاں مختلفیں۔ آ ہمشی کہ افطر الحاجم والمحجوم۔ افطر الحاجم والمحجوم، کہ ہما کہ حجامت کنائینگائیں، آئی ءَ روچگ پرشی، اور آ کہ حجامت کنگائیں، آئی ءَ ہوں پرشی۔ اے ہما دور بیتا کہ آ دورا انسانا خون کشتگن دپ ذریعہ۔ مثلاً چستگی چینے بیتا یا ہستیں کانٹ ذریعہ ہما جاگہ چستا چستا ہمیں خون دراتکگ۔ مرچاں درو آلات ہستا۔ بلے اے ہما وہدا نو چونکہ اشی ءَ چہ خطرہ ایں کہ انسان ہمیں خون چیز دپ توکا رواں۔ چمو واسطہ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، اشی روچگ ہوں پرشیت اور آئی ہوں کہ است آ کہ کنگ آئیں، آئی خون در آئے گا، آئی ہوں پرشیت۔ چمو واسطہ مرچیگیں بعض علماء فتوی ہمشی، مردم احتیاط بکن، حجامہ وغیرہ مکن۔ بلے حجامہ حکمہ خون دیگ، در کنے خون، چیز بلاہیں در کنے، اے ہمیں حکمہ کہتے۔ اشی ءَ چہ ہوں روچگ احتیاط ہمشی کہ مردم مکنتے، اگاں کوت چشیں گڑا آئی ءَ بایدیں قضائیہ بکن۔ بلے اگر آئی اے دورا کہ آ اے چیزا استعمال نہ کنگا، آئی روچگ پرواہ نیست۔ آئی روچگا پرواہ نہیں۔ آیا خون در کنگا، ٹیسٹ خون در کنے، کمو در کنے، اشی چہ روچگ پرشی، اشی نہ پرشی۔ اشی چہ نہ پرشی، پرچے اے اثر نہ کا انچو۔ آئی وجہ پرشگے ہمشی علماء گوشاں کہ حکمت کہ آ انسانا کمزور کن، آ انسانا کمزور کن۔ ہنچ شانگے ہوں انسان کمزوری کیت ہیں، تو اے ہوں ہمے ڈولا چہ کمزوری وجہ چہ کہ ہستے آ بایدیں اے چیز مکا کتے وڑ قضائیہ بکا۔ آیا یکے مجبوراً اے روچگ ء، اے ہمے کہ روچگ ء پروشنت، مجبوری ء اگاں یکے ء کوت، اے روچگ پرشی یا نہ پرشی؟ مجبور ہیں۔ جی۔ زور وارے نے تو۔ ہاں۔ تو آ مجبور ہے۔ ہاں۔ یا تو ترسی نہیں۔ زور وارے آئیے۔ آئیے روچگ پرشی۔ آئیے پرشیت۔ ہاں، زور وارے نے۔ یعنی مجبوری پرشیت۔ واجہ گپ ہمشی نا۔ تو صحیح گپ ہمشی کہ مجبوری نہ پرشیت۔ یعنی ہما مجبوری کہ آ زور، مثلاً تئی دپے دا، لازم ورگی ہے، نہ ورے تر کشاں۔ ہاں، گڑا اے مجبوری اشی چہ روچگ کہ ہستے نہ پرشیت۔ ہمے ڈولا خطا و غلطی چہ ہوں روچگ نہ پرشی۔ مثلاً تو گول گول جنگائے، غلطی چہ آپ تی دپا شوت۔ تو قصد و ارادہ نیست۔ ادا تی ارادہ گون نہیں، ہنچو مجبوری تی ارادہ گون نہیں۔ ہمے ڈولا ادا ہوں تی ارادہ گون نہیں۔ تو آئی چہ روچگ نہ پرشی، یا کہ گورمے جان شد دور کو، دور کو بکی وارتے، آئی آپ دماغ اشتندرو کہ ہستے، آئی روچگ نہ پرشی، آئی روچگ نہ پرشی۔ اگر قصدن کنتے، جالا بکی ور گٹی وا او پرشی۔ بلے اگن بے قصدا، بغیر ارادہ یا کہ ہستے آ دپا شو، پونزا شوت، آپ آئی روچگ کہ ہستے آ نہ پرشیت۔ پرچی کہ اشی ارادہ نیست۔ ارادہ نیست۔ ہنچو کہ بے حیالی ء ترا ارادہ نے، اللہ معاف کتا، اشیا ہوں تو خطا کنگائے۔ اور ہمے ڈولا اگاں یکیا نزانت و آئیا کہ ہستیں وتی روچگ پروشت۔ یک چیزے نزانت کہ آئیا چہ روچگ پرشی، تو آیا اشی روچگ پرشی یا نہ پرشی؟ آ یکے بے حیالی ہیں، یکے ہستیں بے حیال ہیں، حکما زان کہ اشی چہ روچگ پرشی۔ ورگیں نوشگیں زان کہ اشی چہ روچگ پرشی۔ بلے بے حیال بی آئی نہ پرشی۔ بلے یکے اشی حکم جندا نزان اشی روچگ پرشی یا نہ، آ نزان کہ اے چیز ورگا چہ روچگ پرشی یا نہ پرشی۔ ورگا و خیر تقریباً درست زانے۔ بلے مثلاً ہنچیں جست ہمارا بیتا کہ مثلاً یکے وتی لوگی گوما وپت واب کو۔ نزانت کہ پیسرا چہ روچگ پرشی یا نہ پرشی۔ تو علماء گوشاں کہ اے نزانگ ہوں اے عذرے، نزانگ ہوں اے عذرے، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہستا، رفع القلم عن امتی عن الخطأ والنسیان۔ تو اے چیزی مسائل اے حدیث چہ مارا شمارا معلوم بنت۔ دومی حدیث واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرمائنی، بینما نحن جلوس عند رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ واجہ ابو ہریرہ گوشی کہ ما واجہ کرا نشتگتیں، اذ جاءه رجل، یک مردکے آتک، گوشتی، اللہ رسول، ہلکت، من تباہ بیتاں، من تباہ بیتاں، من برباد بیتاں۔ اور بعض لفظاں حدیث است کہ اہلکت، من وت ہوں برباد بیتاں، دگرے ہوں برباد کو۔ تو قال وما لك، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے کہ ترا چون بیت؟ تو چون بیت تو اے ڈولا پریشان ہے؟ قال وقعت على امرأتي وانا صائم۔ ما وتی کہ ہستیں لوگ بانک کرا شتاں اور ما روچگ تاں، ما روچگ تاں، ما آئی کرا شتاں، یعنی ما خاص وپت واب کو، ما آئی سرا کپتاں۔ بعضی روایت است کہ اصبت اہلی۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، هل تجد رقبة؟ واجہ فرمائنت کہ تو یک غلامے آزاد کت کنے؟ گوشتی، لا، اللہ رسول، منا ای طاقت نیست، غلام من کرا من آزاد کت نہ کناں۔ قال، هل تستطيع تصوم شهرين متتابعين؟ تو اے گنجائش ہا ترا کہ تو دو ماہ پدم پدا روچگ بے؟ گوشتی، اللہ رسول اللہ، انی یکے ماہ نہ بیتا، 2 ماہ کجا صبر بی؟ تو اللہ رسول مان داشت نہ کناں 2 روچ، 2 ماہ پدم پدم۔ قال فهل تجد اطعام 60 مسکینا؟ واجہ فرمائیں کہ گڑا 60 مسکین و غریب تو نان وارینت کنے؟ گوشتی لا، اے اللہ رسول، ما اشیا ہم کت نہ کناں۔ اے سئیں چیز واجہ ترتیب گوشتاں، اشی درستا ما کت نہ کناں۔ فمكث النبي صلى الله عليه وسلم، واجہ نشت۔ فبينما نحن على ذلك أتي النبي بعرق فيه تمر، بعرق فيه تمر والعرق المكتل۔ قال أين السائل؟ کمکے نہ گوستگا، یکے ءَ پاتے بڈا ات و آئی ءَ نا مانا، آئی ءَ نا مانت کو ات۔ ہمدا نبی صلی اللہ علیہ وسلم داتنتے۔ واجہ گو ہمے کہ جست کتانی مسئلہ، اے کجا شو؟ کائیں؟ صحابی باز تا، یکے وہ کہ واجہ مانا۔ قال فخذ فتصدق به۔ واجہ گو کہ اے نایاں درستاں زیر، اشاں زیر و برو صدقہ بکن، برو خیرات بکن، غریباں بدے۔ فقال الرجل، اللہ رسول، پدا ہمیں مرد گوش، اللہ رسول، اے مدینہ، اے کوہانی درمیان چما غریب تر نہیں۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہمیں گپا گوں اشکتے، اللہ نبی ہم انچو کندیت۔ یعنی پیسرا اتکگا و پریشان سک، انچو پریشان کہ گوشی ما تباہ بیتا، خوف و ترس و اے چیز توکا، نو آخریا تا مسئلہ ادا رست۔ گڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ، گوشتی کہ اللہ رسول چما غریب تر نیست، چو مدینہ توکا۔ فضحك النبي صلى الله عليه وسلم، اللہ نبی صلی اللہ علیہ وسلم کندت۔ تو واجہ فرمائے شر شا بزیر چکاں بدے۔ شاں بزیر وتی چکاں بدے۔ اے حدیث صحیح بخاری و صحیح مسلم حدیث۔ تو اے حدیث معنی و مفہوم خلاصہ ہمشیں کہ یکے اگر روچگی حالتا وتی جنین گوما ہم بستری بکا تو آئی روچگ چی؟ آئی روچگ پرشی۔ آئی روچگ پرشی۔ او کول بلوچاں سک پرشی۔ سمجھے نا؟ پرچی کہ اشی سرا پدا کفارہ ہستے۔ اے دگہ روچگ چیزاں کہ تو آہاں روچگ پروشے، آہاں انچو کفارہ نہیں، انچو کہ اشی کفارہ پدا ہستے۔ اولاً حدیث بازیں مسائل مارا معلوم۔ یکی ہمشیں کہ مردم بایدیں اہل علم، علماء جست بکن۔ چیزے کہ مسائل نزاں دینے، آئی جست بکن، شرم نہ لوٹی، حیا نہ لوٹی۔ حالانکہ یہ مرد وتی لوگی مسئلہ ہی ہے اور درستانی دیما اشی جست کو۔ دومی حدیث ادا معلوم بی کہ ادا ہما چیز کہ آ حیائی چیزاں آہاں چو مردم زبان صاف، یعنی مگوشی۔ انچو کشی اگو کہ ما اللہ رسول وتی جنین سر کپتگاں۔ کپتگی ہما ہر کس زانتی، شمانا چی۔ تو اے حدیث چہ معلوم بی کہ آیا گو کہ اہلکت، ما اللہ رسول ہلاک بیتا، و دگہ یک کہ روایت است کہ احترقت، اے اللہ رسول، ما ستکا جہنم آسا۔ تو چدا چہ معلوم بیت کہ روچگ پروشگ یک بلاہیں گناہے، بلاہیں جرمے، گناہ کبیرہ ایں، گناہ کبیرہ ایں، ایشی لازم انسان توبہ بکن۔ اگر بغیر توبہ وفات بی، آ مستحق جہنم عذاب، نعوذ باللہ، الا کہ اللہ رب العالمین آئی سرا وت رحمت بکن۔ تو اے حدیث چہ اے چیزیں مسائل ہیں۔ اور دومی مسئلہ ادا ہمیں معلوم بیت کہ آ مہم ہے، آئی سرا کفارہ ہستی۔ ہر کسا روچگ پروشت، آئی سرا چیہا، اے چیزاں بیان کن۔ اولاً ہمشیں کہ آ اے روچا بداریت، اے روچ بدلہ بداریت۔ اولی چیزا چہ پیسر یکی ہمشی کہ توبہ بکن، استغفار، توبہ ہمینچو بکن، ہمینچو کہ بے شک اللہ تعالی غفور الرحیم۔ یکی اگر روچگ وارتا، یکی گناہی کتا، یکی ہرچ وڑیں گناہی بیت، اللہ جل جلالہ غفور الرحیم۔ آئی ہمینچو انسان دل صدق بگوشی کہ اللہ منا اے گناہ، اے فاحشہ، اے زنا، اے روچگ وارتا، ما نماز نکتا، اے اللہ منا معاف بکن، اللہ معاف کن۔ اللہ تعالی غفور الرحیم۔ ہر ٹیم دروازگ پچیں توبہ ہے۔ اے اولی مسئلہ۔ دومی مسئلہ اش کہ آئی سرا ہمیں روچگ بدل پریں کہ اے روچگ پدا بداری۔ اے بیتن دو۔ سیمی چیز ہمشیں کہ آئیا کفارہ ہیں۔ آئی کفارہ دیئیں۔ کفارہ ہمشیں کہ نبی صلی اللہ علیہ وسلم وت صاف گوشتا۔ اولا ہمشیں کہ غلام آزاد بکن۔ او غلام دور مرچاں و نیست۔ پدا اگاں چی دورے کہ گڑا ہمیں ڈول بکن۔ بلے مرچاں اے زمانگ نیست۔ غلام آزاد کنگ۔ دومی گڑا چی ہیں؟ دومی 2 ماہ روچگ ایں، احسنت۔ دومی اے ترتیب ایں۔ ترتیب کنگی ہمے ڈولا۔ اول غلام، اگر غلام نیست، نی گڑا ہنگیں دورا اولی گار چی؟ 2 ماہ روچگ بداری پدم پدا۔ اے نہیں کہ 10 روچ مچی داری، 10 ماہ، دیم ماہ، 10 آدگ ماہ، نہ۔ پدم پدا 2 ماہ روچگ بداریت۔ پدم پدا۔ آئیا بغیر عذرا اجازت نیستیں کہ آ درمیانہ بوارتے، اگر درمیانہ وارتے، پدا دگہ 2 ماہ بداری۔ پدا دگہ 2 ماہ تاکہ آئی پورا نہیں۔ الا شرعی عذری کہتے۔ شرعی عذر ہمشی، مثلاً عید روچ آتک، عید روچ روچگ جائز نہیں۔ عید روچا مدارتے، پدا بدارتے، 2 ماہ تو پورا بکا۔ ہمے ڈولا بیمار بی، روچگی حالتا بیمار بی، ورگ اجازت ہے۔ ہمے ڈولا ای 2 ماہ توکا روچگ دارگا بیمارا معذور ہے۔ ہمے پیما جنیں آدم، آئی خاصیں بیماری ہستا، اے دورا معذور ہے۔ اے نہ کہ اے دورا اش دارتی پدم پدا دارگی، نہ، معذور ہے۔ آ پد رندا بدارتی 2 ماہ ہمے ڈولا پورا بکا پدم پدا۔ بغیر عذرا جائز نہیں۔ اگر سیمی چیز ہمشی کہ اگر روچگ داشت نہ کن، آئی شرعی عذر ہستیں، بیمار ہیں، نادراہ ہیں، یا کجام عذر شرعی، اے نہ کہ شما تکلیف باں، اے عذر نہیں، شرعی عذر اگاں ہستیں، آ روچگ داشت نہ کن، انچو کہ دا نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، گڑا آ چون بکن؟ 60 مسکینا، 60 مسکینا نان بوارین، 60 مسکینا نان بوارینی۔ اے نہ کہ شستینان بدلا ہمے اندازہ یک یا دان، دو دان، 30 یا دان، نہ۔ 60 مسکین، علماء گوشاں ہمے تعداد لازمی، اے تعداد لازمی۔ تو 60 مسکین آ بایدے نان بوارینی۔ تو اے کفارہ ہیں۔ نان وارینگے مقدار چی؟ مقدار ہمشی کہ یک ٹیم بی، اگر تو نان وارین خلاص۔ انا یک یا نا، 60 عدد پورا بی۔ 60 عدد پورا بی۔ اے نہ کہ یکے مسکینا دنتے اوشی نا، بلکہ ہمیں عدد پورا کنے۔ پرچی واجہ خاص عدد ذکر کو۔ 60 مسکینا۔ نوشتی 60 صاعا، یا انچو کیلو بدے بس نا، بلکہ مسکین عدد پورا کنے گے۔ تو 60 مسکینا آ کسے نان بوارینی۔ نان وارینی کہ چی ہمشہ کہ آ یک ٹیم اگاں یا ہمینچو ورگ دا مثلاً، آئی سیر بکن۔ اے ڈول اگاں کتے، مثلاً 60 مسکین لوٹائیں یا جگہ ورگ داتا، استے آئیے، اے ہمیں ڈول بزاں ادا بی، 2 ماہ بدل۔ اگر نہ، جی۔ ہما روچے کہ فرض ہے، آئی سرا اگر نفلی ہے، نفلی جی۔ ہوں، یعنی کفارہ دے کفارہ۔ اے مسئلہ انشاءاللہ کہتے انشاءاللہ۔ تو آیا اے فرضی روچگا اے یعنی کفارہ ہستاں یا نفلی روچگا؟ یا نفلی روچگا؟ نفلی روچگ معنی ہمشی کہ تو رمضان بغیر دگہ ٹیما دارے، تو آئی سرا انچو کفارہ اے نیستا۔ آئی روچگ پرشی بلے اے کفارہ یا نیستا۔ اے کفارہ علت اور سبب انچو کہ علماء اختلاف علت بارہ، اوشا علت ہمشیں، یکی ہمشیں کہ رمضان وجہ اور دومی تی فرض روچگان وجہ۔ یکے رمضان بے حرمتی بیگائیں اور دومی تی فرض روچگ۔ اگر اے دوئیں علت بتاں گڑا اے کفارہ ہستے۔ مثلاً حتی کہ اگر تئی سرا فرض روچگ ہستیں، قضائی ہستیں، تو دگہ روچ قضائیہ کنگا ہمیں رمضان ہے۔ تو آ روچا ہمیں ڈولا گناہ کت قصداً، جنیں آدم گوما، گڑا آ روچا تئی صرف ہما قضائی پریں، پدا کفارہ آئیا نیست۔ آئیا کفارہ نہیں، پرچی کہ رمضان توکا نہیں۔ تو اے رمضان حرمت وجہ اے مسئلہ ہستیں۔ کہ مستا آئی سرا کہ ہستیں کفارہ نہیں، قضائی ہستیں۔ ادا نبی صلی اللہ علیہ وسلم جست نکو کہ جنیں آدم سرا ہوں قضائی کفارہ ہستیں۔ قضائی و خیر ہستیں۔ بلے ادا نبی واجہ جست نکو کہ تو جنین ہم بگش، آ ہوں کفارہ بداں۔ آیا کفارہ دوئینان یکین یا کہ ہر یکے جدا ہیں؟ اشتکو علماء اختلاف ہے، بل صحیح قول ہمشی کہ ہر کسی جدا ہیں، ہر کسی جدا ہیں۔ یعنی جنین آدم ہوں ہمیں ڈولا 2 ماہ پدم پدا روچگ بی بی۔ اور کہ ہستیں، اگر نہ گڑا 60 مسکینہ نان بارینی۔ آیا بے حیالی اگاں یکے اے کار سرزد بیت، آئی حکم چی؟ بے حیال مردم بی؟ یعنی اے چو باز کم بی۔ پرچی؟ خاصتاً یا مردمی بلکہ بے حیال بی، بلے دو مردم، جنین مردین، کہ استیں آئی بے حیالی باز، یعنی کم ہے، بلے پدا ہم اے صورت بیت کن۔ تو اگر بے حیالی، ہنچو کہ بے حیالی دگہ چیز تو روچگا نہ پروشی، ہمے ڈولا صحیح قول مطابقا اے ہوں روچگا نہ پروشیت۔ دگہ مسئلہ ہمشی کہ نبی صلی اللہ علیہ وسلم ادا گوشت ہمے شخصا کہ تو اے ورگاں کہ استیں وتی چکاں بدے، وتی چکاں بدے۔ تو آیا وقتی کہ انسان ای سئیں چیز طاقت نیست، آئی و خیر ورگ اتک رسے، آئی ورگ رسے، بلے یکے ای چیزوں نیست سئیں، گڑا آیا اس سرا ای کفارہ کپنت یا کہ نہ؟ اس سرا کفارہ کپنت۔ مثلاً روچا گوں داشت نہ کن۔ اور آئی ءَ انچو زر ہوں نیست کہ 60 مسکین نان بدن، انچیں حالت۔ تو آیا ایشی ءَ اے کفارہ کپنت، یعنی معاف ہیں یا کہ آئی سرا ہستاں؟ تو ایشی بابت علماء فقہاء اختلاف ہیں۔ صحیح گپ ہمیں معلوم بیت، واللہ اعلم صواب، کہ آئی ءَ کفارہ ہستاں، آئی سرا ذمہ داری ہستیں۔ اللہ پدا آئی ءَ نعمت دات اور آئی ءَ ادا کت کو، پدا آئی سرا لازم، پدا آئی سرا لازم، پرچہ کہ یک وام، یک قسم آئی سرا ایریں۔ اے حدیث ءَ نبی صلی اللہ علیہ وسلم اخلاق معلوم بیت کہ واجہ چونیں اخلاق والا ہیں۔ یعنی اے مرد گناہ کتا، گناہ کبیرہ کتگی، اور پدا اتکا اللہ نبی صلی اللہ علیہ وسلم دیوانا، واجہ نہ زہرگے، نہ دگہ ہینٹ پینٹ وغیرہ دگہ ہچ، اے تو کافر بیتے یا کہ تو چونے، نہ، نبی صلی اللہ علیہ وسلم نہ دن نشتے، تاکہ حتی کہ درو اے بیتاں شتاں، اے گناہ عظیمی کتگے بلاہیں، یعنی گناہ کبیرہ، نبی صلی اللہ علیہ وسلم دیما، صحابہ دیما پدا گشگائیں گپا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہچ نہ گوشت۔ یعنی ہمیں ڈولا انسان اخلاق باید مسلمان آ بہ بیت، دو برات گما۔ ادا اے چیز ہوں زانگ بی کہ یکے اگاں بگوشی کہ ما سک محتاج آں، اے اللہ تقدیر سرا، قضاء سرا اعتراض نہیں۔ اگاں یکے وتی حالتا بیان کن، وتی حالتا بیان کن، من چما محتاج تری نیست، یکے مردم دیما، اشتو کو حرج نیست، انچو کہ صحابیہ گوشت۔ دگہ مسئلہ ہے کہ آ ہمیں تعلق داری ہمیں چیزا گوں، آ ہمشیں کہ آیا بغیر چا وقت وابا جنین آدم گوما، مثلاً آئی ہنچو وپسیت، آئی گوں وپسا یا کہ بوس کنار وغیرہ، اے روچگا پروشی یا نہ پروشیت؟ اشی بارہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہستا، صحیح بخاری، صحیح مسلمہ، بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا جستش کو، بی بی فرمائیں اور بی بی ام سلمہ ہوں روایت موجود ہے کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوما وپتا گوں، گوما وپتا گوں اور نبی صلی اللہ علیہ وسلم وتی جن آدم بوس کنار ہم کتگاں روچگی حالتا۔ روچگی حالتا۔ تو چدا چہ ہمیں معلوم بیت کہ روچگ نہ پرشیت، روچگ نہ پرشی۔ بلے آیا اے صحیح ہے یا صحیح نہیں؟ اشتوکا علماء گوشن کہ ہر ہما مردم کہ آ زان کہ آ وترا داشت نہ کن، چونکہ بی بی عائشہ گوشت، بی بی عائشہ گو کہ واجہ میں کہ راتکا گوں، وپتا گوں روچگ حالتا، بلے نبی صلی اللہ علیہ وسلم ہما مردم بیتا کہ آیا سک بے اندازہ برداشت بیتا، یعنی حرام نیمگا نہ شتا، حرام نیمگا نہ شتا۔ بلے یک کہ مثلاً انچو کہ دگہ روایت ہستے، اگرچہ روایت سندن صحیح نہیں، کہ یک شباب اتک، اللہ نبی صلی اللہ علیہ وسلم جست کو، واجہ فرمائنت کہ نہ، چو مکن۔ تو دگہ یک پیرین یاد واجہ اجازت دا، اگرچہ سندن ضعیف ہیں، تو بعضی علماء ہمیں توجیہ بیان کنا کہ ادا فرق ہیں، یعنی ہما مردم کہ آ زان کہ وترا داشت نہ کن، دیم پہ حرام روتیں، آئی واسطہ جائز نہیں کہ چو بکن، آئی واسطہ جائز نہیں کہ آ وتی روچگا بپروشا، یعنی پدا پرچہ کہ بیتکا آ پدا وترا داشت نہ کن، آ قصدن کہ استے آئی روچگ پرشی پدا۔ اے یک مسئلہ اے۔ دگہ مسئلہ ہمشی کہ یکے اگاں وقت واب کو، اے مسائل چیزے ہستن کہ اشان باید ما مسلمان بزانیں، اشان توکا یعنی حیا وغیرہ انچو نہ لوٹیت۔ دگہ مسئلہ آ ہمشی کہ اگر بغیر جماعیا، بغیر وقت وابا، ہنچو آئیے کہ استیں ہما خواہش تے خاصیں آپ کے در کیتے، اگاں آئی آپ در کت قصدن، یکے شو واب گندی، یکے شو واب گندی، آ احتلام بیت، تو آئی روچگ نہ پرشی۔ بلے یکے استے قصدن بغیر یعنی وتی لوگی گوما وپت وابا آئی اے کار کت، آئی اے کار کو، کجا یک صورتی ہے؟ تو آیا اے روچک پرشی؟ ہو، آئی روچک پرشی۔ حتی کہ جنیں آدم گوما وپت واب بیت، اگرچہ آئی ہما خواہش تے خاصیں آپ کہ درکیت آپ مبیت ہم آئی روچک پرشی۔ وپسگا نہ، وپت وابا۔ اور بغیر چہ اے وپت وابا اگر آئی خاصیں آپ وتی جسم خواہش تے آ در کتا، جستے آئی چہ ہوں روچگ آئی پرشی، جائز نہیں۔ اے گناہ ہے، گناہ عظیم ہے۔ کہ مستا اے روچگ پرشی، آیا کفارہ آئی سرا ہا یا نہیں؟ تو علماء گوشن آئی کفارہ آئی سرا اے نیست ہے، پرچے کہ اے خاص، اے نص حدیث ہے کہ اتکا، اے خاص ہما وپت واب حالت ہے۔ بل اے دگہ مثلاً کفارہ اشان سرا نیست ہے، بلے آئی روچگ پرشیت، آئی روچگ جائز نہیں کہ آ کہ استیں روچگا وتگا اے ڈول بکائیں حالا، اے روچگ حالت توکا۔ تو اے چیزی مسائل ادا نبی صلی اللہ علیہ وسلم ءِ کہ استیں حدیث مارا معلوم بیتا۔ و انشاءاللہ دگہ مسافر و بیمار و اے چیزانی بابت انشاءاللہ دیما حدیث کایاں۔ اللہ تعالی دعائیں کہ اللہ تعالی عمل توفیق بدا۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اس کے اسپرے نے ساہ مسئلہ حالات دینا ہمیشہ استعمال کرنا۔ اشی بغیر ضرورت کہ بخاخ تو بغیر ضرورت شے بایدیں ہمینچو بیت کن بایدیں احتیاط بکن مردم۔ تو بلے اگر اشتو کو من ہلا باز قسم است، تفصیل است، اگر ما ہاں تفصیل نزاناں شن دوان شکل چطور ہے، تو علماء گوشی کہ بخاخ اشی چہ حرج نیست، اشی چہ حرج نیست کہ آتی ادا دپا روتے۔ باقی آنگو نکا وغیرہ نہ روتے، آئی اگرچہ ہما اثر رو، بلے اشیا پرواہ نیست، انچو کہ تو بخور وغیرہ، انچو بوئے تی دپا روتے، تو اشی پرواہ نیست۔ بلے احتیاط ہمشیں کہ بغیر ضرورت سکینا استعمال مکا۔ اور بعضی علماء گوشی کہ اگر استعمال کت، گڑا آ چون بیمار وڑا مجبور بی، بیمار ہے۔ آ کہ مجبور ہیں سک، آ بیمار ہے، بیمار معذور ہے۔ چہ موستا آ بکنتے، بلے اشی قضائیہ پدا بکن، چونکہ بیمار بی روچگ وارت کن۔ انشاءاللہ مسائل دیما کانتے۔ یہ جنینانی نیمگے سوال ہے، بوچنگے بخور دیتے یا ورگے یا چشگے؟ ہو، بخور بوچنگ یکی ہمشیں کہ تو مثلاً جنے، عام جنے ترا بو کہتے، اشی پرواہ نیست۔ چہ پرواہ نہیں، بلے دگہ یک ہستیں کہ آئی تو بخورا تر دیت دیے، دیما ادا کارے کہ آ پورا روتیں، تو اے ہمیں مسئلہ ہیں، اے دوئیں علماء نے چمو، اے ہمیں گپیں، بخاک حساب ہیں، چمو استا بعض علماء اوشن کہ اشیا باید مکا۔ اشیا مکا پرچی کہ اشیا چے تے ہما دیت توکا روگا۔ دیت کہ ہستیں آ جسما رواں، تو آ یہ چہ روچک پرشیت۔ چمو استا آئیا وترا دیت مدہ نزدیکا، بلے اگاں لوگا بوداں، آئیا بورو پرواہ نیست۔ آئیا پرواہ نیست۔ باقی تام، ورگ تام چارگ جنیں آدمانی سوال۔ ورگ تام چارگ پرواہ نہیں، ایری مبا۔ ایری مبا، تاما صرف زبانا چاریتی، سوریں یا کہ چطوریں۔ ہو، معلوم بیت، جی ہو۔ جی ہو۔ تو، ہو۔ ادا اگاں تو ہنی وادے بیارے دا، ادا ایر کن۔ ادا زانگ بی کہ سورے نا۔ تو بغیر ایر برگا یعنی زانگ بیت۔ بغیر زانگ بیت۔ تو چمو استا اگر زبان چشتی اور آئی پدا در بکائینے گوشت گزل گوشت من چشانے۔ پدا آئی وارتیں نا۔ ہمینچو آئی دپا کاں، پدا آئی در بکائیں، حج تو کمروت تام چشگا پرواہ نیست۔ اللہ اعلم۔ ترتیب کنم دوستان۔ یعنی چطور؟ اچھا۔ سوال جائزہ، سوال فائدہ واسطہ، مراجعہ واسطہ جست۔ مشکل نہیں۔ سوال است۔ دیتے ہیں۔ جی، جی۔ اسامہ بھائی آئے ہیں، خوشخبری لائے ہیں انشاءاللہ۔ آن لائن بند کریں۔